بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شمارا عزت بداں۔ چونکہ رمضان ماہ چلگا ایں، مئے خاص طور پر مرچی ہرچی کہ سوال استاں شیخ گوما، خاص طور پر رمضان موضوع سرا آیاں۔ اور پدا بھی ہم براتانی گوں درخواست ہے کہ ہما براتاں ساری 2 ماہ توکا کہ مئے پروگرام نہ بوتگاں، ہر سوال راتا برات گواراں تو ریپیٹلی آ سوال پدا کاپی کنیں، مئے کرا راہ بدے یا کہ تو وائس میسجاں پدا فارورڈ کنیں، تاکہ ما بزاناں کے کے سوال کتا، پرچا کہ باز سوال سک دیریں جو استے پینڈنگا بوتا۔ تو اولاً آئی چہ معذرت لوٹاں، پرچا کہ مئے پروگرام نہ بوتگاں، 2 ماہ بیچا گیپ بوتا، تو ہمے واسطہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ جوڑ وش برابر ہے؟ شکر اللہ مہربانی، الحمدللہ۔ شیخ صاحب، اولی سوال اشیں کہ ماہ رمضان ہے، رمضان لفظی معنی چی ہے؟ الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ چہ درستاں پیسر ما بزانیں، ہرچی کہ اے ماہانی نام، مثلاً رمضان، شعبان یا ذوالحج، محرم وغیرہ، جی۔ اے چہ اسلام ءَ پیسر ایر کنگ بوتگاں۔ جی۔ اور اصلا رمضان چہ رمض ءَ زورگ بوتا عربی زبان ءِ تہا۔ جی۔ اور رمض معنی سکیں گرمی۔ جی۔ اور ہمے وڑا الرمضاء ہما ریک یا ہما زمین ءَ گوشاں کہ روچ در کے آ مکمل تپسی، ہنچو گرم بی کہ مردم آئی سرا شت نہ کن، جی۔ سک گرم بی۔ ہمے، جی۔ زمین ءَ، ہمے گرمی ءَ ہم گوشاں الرمض یا رمضاء۔ جی۔ او اے ماہ ءِ نام پمشا رمضان کنگ بوتا، ہما وہدا کہ آ مردماں اے ماہانی نام بستگاں، اے ہنچیں وقتے بوتا، گرماگ بوتا اور سکیں گرمی بوتا۔ جی۔ نوں پمے وجہ ہمے ٹیما مردماں اے ماہ ءِ نام رمضان کتا۔ اچھا۔ واجہ دگہ سوال، سوال اشیں کہ روچگ بوگ ءِ مقصد چی ہے؟ انسان چی واسطہ روچگ بیتی؟ جی، اللہ رب العالمین قرآن مجید تہا اے مقصد ءَ وت بیان کن، واضح کنت و داں۔ جی۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمائنی، يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم۔ اے مؤمناں، اے مسلماناں، روچگ شمئے سرا فرض کنگ بوتا، ہنچو کہ چہ شما پیسری امتانی سرا فرض کنگ بوتا۔ جی۔ پرچا فرض کنگ بوتا؟ ہمے واسطہ کہ بس مردم شدی بہ بی، تنگ بہ بی، آئی نوک خشک بہ بی۔ اللہ رب العالمین ءِ مقصد اے نہ ایں کہ آ بس ترا چہ آپ ءِ ورگا یا نوشگا یا ترا چہ حلالیں ہر ہما کارے کہ حلالیں چہ آئی منع بکن، بلکہ اصل مقصد چی ایں؟ اللہ رب العالمین بیان فرمانی، لعلكم تتقون، تاکہ شما پہریزگار بہ بے، تاکہ اللہ رب العالمین ءِ خوف و ترس شمئے دل ءِ تہا بیئے۔ اور روچگ ءِ فرض بوگ ءِ مقصد اے نہ ایں صرف مردم ورگ ءَ یلہ بداں، نوشگ ءَ یلہ بداں، جی۔ بلکیں آ وتی دل ءِ گوما روچگ بہ بی، وتی دل ءَ پاک و صاف بکن۔ جی۔ اور ہمے وڑا ہر ہما کارے کہ اللہ رب العالمین ءَ چہ آئی ترا منع کتا، چہ آ کارا مردم وتا بروکی۔ جی۔ ہر ہما کارے کہ اللہ رب العالمین ءَ ترا آئی اجازت داتا، مردم ہما کارا بکن۔ جی۔ اور اللہ رب العالمین ءَ روچا رمضان ءِ حلالیں چیز ہم حرام کتگاں۔ جی۔ مثلاً آ چیز کہ حرام آ، آ و چونائی حرام آ، رمضان و ابید چہ رمضان ہر ٹیم حرام آ۔ جی۔ بلے ہما لہتے حلالیں چیزاں آ ہم اللہ رب العالمین ءَ رمضان ءِ روچا پر تو حرام کتگاں۔ مثلاً آپ ایں، جی۔ نان ایں، فروٹ وغیرہ، ہرچی کہ اے چیز ہستاں، چہ درستاں اللہ رب العالمین ءَ مردم ءَ منع کتا شانی ورگا۔ جی۔ ہمے وڑا مردم اصل مقصد تقوا ایں، یعنی خدا ترسی مردم ءِ دل تہا بی، مردم وتی زبان ءَ چوشیں الفاظ مکشی کہ چہ الفاظ اللہ رب العالمین ناراض بی۔ جی۔ مردم وتی گوشانی تہا چوشیں چیزے گوش مداری کہ آئی گوش دارگ گناہ، رب العالمین ناراض بی۔ جی۔ مردم وتی چماں چوشیں جاگہے ءَ چست مکنت و مچاری کہ چہ نظر اللہ رب العالمین ناراض بہ بی۔ آ مردمے کہ نہ آئی چم حفاظتاں، نہ آئی گوش حفاظتاں، نہ آئی زبان حفاظتیں، اللہ رب العالمین ءَ اے روچگ بوگ ءِ ضرورت نہ ایں کہ من تو صرف وتی دپا بند بکنیں، آپ نہ وریں، نان نہ وریں کہ من تو روچگ ایں۔ اے وڑا صرف تو ہما پرز ءَ دارگا ئے و ادا کنے، بلے آ روچگ ءِ اجر و ثواب کہ اللہ فرمانی بے انتہائی باز ایں، تو چہ آئی محروم ئے۔ جی۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، رب صائم لیس له من صیامه الا الجوع۔ چنچو روزہ دار ہا کہ آئی روچگ ءَ داراں، آہانا ہچ نہ رسی بغیر ہمے چیزا کہ شدی باں۔ یعنی صرف ہمے شدا محسوس کن کہ من شدیاں، تنگاں، ثوابی ہچ نہ رسی۔ پرچا؟ پرچا یکے اخلاص ءِ گوما روچگ نہ ایں، دومی گناہانی تہا ایں، دروگ بندی، غیبت کن، ہما چیزا گوش داری کہ آئی گوش دارگ ناجائز ایں، اور چمانی حفاظتا نہ کن، زبان ءِ سرا وڑ وڑیں گپ کشی، اے روچگ بوگ ءِ ضرورت اللہ ءَ نہ ایں۔ جی۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة أن يدع طعامه وشرابه۔ اللہ رب العالمین ءَ آ شخص ءِ روچگ بوگ ءِ ضرورت نہ ایں کہ آ دروگ بندی، غیبت کن، وتی روچگ ءِ حفاظت ءَ نہ کن، اے بزاں ہشکا نان ورگا نہ ایں۔ ہاں، ہما فرضی ادا بوگا ایں، جی۔ بلے چہ روچگ ءِ اجر و مزہ محروم ایں۔ جی۔ مستر مستریں روچگ ءِ مقصد ہمشیں خدا ترسی کہ انسان وتی نفسا مکمل کنٹرول بکن، ہر ہما کارا بکن کہ اللہ رب العالمین آ کار کنگ ءِ اجازت داتا۔ جی۔ ہر چا کارا وتا بروکی کہ چا کارا اللہ رب العالمین منع کتا۔ اور خاصتاً اے دور ءِ تہا گیشتر ما گندیں نوجوان آ روچگاں رمضان ءِ ماہ ءَ، بلے نمازاں واباں۔ جی۔ اے رمضان ءِ ماہ یک عظیمیں ماہے، عبادت ءِ ماہے، کمائی ءِ ماہے کہ مردم وتی نیکیانا گیش بکن، وتی گناہانی معافیا بلوٹی۔ جی۔ اے ماہ ءِ تہا گیشا چہ گیش مردم کوشش بکن وتی پنچ وقت ءِ نمازاں گوں جماعت ءَ بوانی اور یک نمازے مبی کہ تو چہ جماعت ءَ پش کپے۔ جی۔ اور خاصتاً شپا امام ءِ گوما کہ عشاء نماز ءَ کن، در میئے تاکہ امام وتی نماز ءَ ختم کن، وترا وانیت تو نوں درے، تاکہ ہما پوریں اجر و ثواب رمضان ءِ ماہ ءَ کہ آ کمائی ہستیں، تاکہ چہ آئی ہچی مرو تو محروم مہ بی۔ جی۔ واجہ دگہ سوالے، سوال اش انت کہ رمضان ءِ دوران ءَ یک دوا ءِ ورگ یا کہ انجکشن ءِ جنگ، اے جائز ایں یا کہ نہ؟ چونائی ءَ مردم بزاں اول ہما سوچن وغیرہ کہ آ مثلاً خوراک ءِ جاگہ ءَ کار نہ کن، غذا ءَ نہ ایں، جی ہاں۔ انچو درد ءَ آرام کن یا دگہ سوچنے، پرے سوچن جنگ ءَ روچگ نہ پروشی۔ جی ہاں۔ البتہ ہما سوچن کہ غذا ءِ ورگ ءِ جاگہ ءَ کار کن، اشی جنگ ءَ روچگ پروشی۔ اور اول مردم ڈاکٹر کرا برو، ڈاکٹر ءَ جست بکن، مثلاً یک ہنچیں دوائے کہ ترا روچے سے ٹیم ءَ ورگی ایں۔ تو یک شریں ڈاکٹر کرا برو، آیا من اے دوایاں شپا بوراں، منا نقصانے دیاں صحت ءَ یا نہ؟ جی۔ اگاں ڈاکٹر ءَ گو نہ، رمضان ءِ ماہ ءَ تو شا مثلاً دبوجا و سحورا بور، ترا انشاءاللہ اے دوا فائدہ دیاں۔ اے وڑیں بیمار ءِ واسطہ دوا ءِ ورگ روچا جائز نہ ایں۔ جی۔ پرچہ کہ اگاں آئی ءَ ڈاکٹر ءَ اجازت دا کہ تو اے دوا ءَ شپا بورے۔ و مثلاً دگہ یک ہنچیں بیمارے، بلے ہنچیں طبیبے کرا شو مشورہ کو، ڈاکٹرے، مسلمانے، خدا ترسیں طبیبے، ہاں۔ بلے آ ڈاکٹر ءَ آئی ءَ ہچ وڑا اجازت نہ دا کہ تو اے دوا ءَ شپا بورے۔ جی۔ آئی گو مثلاً ہر حال ءَ روچا ترا ہر 5 گھنٹہ سرا دوائے ورگی ایں۔ جی۔ 5 گھنٹہ سرا ترا گولی ورگی ایں۔ و الا تئی بیماری وش نہ بی یا بیماری بڑگ ءِ گیشتر امکان ہا۔ تو اے وڑیں بیمار وتی روچگ ءَ وارت کت کن۔ جی۔ بلے اے وڑیں بیمار پدا وتی روچگ ءِ بدل ءَ دوبارہ بداری۔ اللہ رب العالمین بیان فرمانی، ومن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ اگاں یک مردمے بیمار بو، اے ہر بیمار نہ، جی۔ ہما بیمار کہ آئی ءَ ڈاکٹر اجازت نہ داں روچگ بو، اے نہیں منا معمولی سر درد یا گتا، من گشاں من بیمار آں، جی۔ منا تپ یا گے، من گشاں من بیمار آں، جی۔ کمکے من تکلیف بوتا، من شروع باں۔ اے ہما بیمار کہ آ بیماری آئی ءَ نقصان داں اور ڈاکٹر آئی ءَ اجازت نہ داں۔ جی۔ اے وڑیں بیمار وتی روچگانی بدل ءَ پدا رمضان ءَ بعد بداری۔ جی۔ البتہ اگاں دگہ یک ہنچیں بیمارے کہ آئی ہچ وش بوگ ءِ امکان نے، جی۔ یا ہنچو پیریں و کماشیں عاجزیں، یا ہنچیں بیمارے کہ آئی بیماری ءِ وش بوگ ءِ ہچ امکان نے کہ دوبارہ روچگانی بدلی ءَ بداری، تو اے وڑیں بیمار ہر روچ، ہر روچ ءِ بدل ءَ یک مسکینے ءَ ورگ بوارینی یا نیم سا بداں، چہ مثلاً گلہ، دان، جو، برنج، ڈال، شیلانچ وغیرہ۔ اگاں شاں مردم وزن حسابا بچاری، ہر یک روچے کلوے نیم، یعنی ماہیا کم از کم 45 کلو باں۔ یا روچے یک مسکینیا ورگ بوارینی تاں 30 روچا، ہما بیمار کہ آئی ہچ وش بوگ ءِ امکان نے۔ یا ہما پیریں کماش کہ پیریں و عاجزیں، نو امکان نے کہ اے روچگانی بدلیا دوبارہ۔